ومناسبه ابال مارينتا سند لها اهي شغاله وينها شركه كورنتا دا هيكو اي مجاله دا برعو مناسبه دانو سيبلان لوسو اغاسمي كانا قبصونتي هول كحرونتا شركه كورنتا دا هيكو ايا وحا قوبتوكا ها ماريها قود اي شركه دا خدر تبريل ادن مسؤولين تلامها كلا دوان اي شركه دا حبنا كميدا قولها سري اي اغاسنك اي شركه كورنتا دا هيكو ايا سيدو كلي شغاله وينها شركه دا وحانا اوغوهرين ايبا فراي مناسبات دان حبنا كميدا مدح دان لامها كالدوان اي شركات دا هيكو مسوليين تا قولها اغاسينك اي شركات دا اي سيدو او كالي مدح شقالها اي شركات دا اي سراكيل كالي او كميدا حولوديانا دا شركات دا كورنتا دا اي هيكو اي مقالة دا برعو مان شرنتي شقاله او سميه سندكي لغوكو نسدح اللاباتن دادال ايو كارتي ايو رنتي نفرهورنمو حدانا دا وحوية إن ده مامل كيس شركة دويدي رجع دلالة كسميه إنه يعوض مع سنتين رنتي وواحد ماشي كتيرة مامل كيس شركة ده شغاله أبا المري يروى مع سنتين وحنيه قال لنا جزاكم الله خيرا رنتي سنة كيس شغاله وسنة كيس تجلى وده كويس تحلاتك شغاله عادي آه أتبوه أنا كسنة هدي تاي فيدباك سنة قنية كاستمر كا يهدي تاي شركة جودة هيدي رجوا أنا أتبرر نو أنا كسنة أتبرني ومهتسين شغاله أوردني day isku awood noqon maayo isku tartan noqon maayo isku dheereyn noqon maayo laakiin waxaan isla garanayna sanad kasta de marka imika aan xaqiiqada ka hadlo sanadkan oo kale markii aanu eegayney ama la is warwareysanayay waxa la qiray shaqaaluhu inuu sanadkan 23 ka dhamaan u dadaal weyn muujiyay waxaan gaar ahaan u salaamayaa oo mahadnaqaya madaxda boorka ee shirkadda iyo maareeyaha ورنتي إنه قبته حفلة سنة كسرة إنه قبته وحلاه وما سنتي بارك الله فيكم وحن دوني إن أمها تعليه ملاحظة شركة مع سنة غلبة حلمة سنة كيوت مرادين يتهاي أبا المريتن إنت أصلا رودنا مع ملاحظة شركة سعودي آد يا آد يا آد بانو مدن يالي دي كم هاد علينا مرلاد مهاد علينا يا ما ملك جودة شركة دا بوركا ويانا هذه هبينو تاجن سيدي يهرمرين لاين gobolka Togdheer adeeg ay u hayaan isla markaana uga hawl gala in shaqaalahooda markasta la qaybsadaan wixii ay ka tabceen tacabka shirkada anoo ku hadlay afka darawalinta shirkada heeko dhamaan intii ka tiray leeyihiin anagoo isku wada duuban halkan marka uu horeeyso horta waxaan ka salaamayaa mar labaad oo mar saddexaad aan ka salaamayaa maamulka shirkadaha heeko oo aan leeyahay maamul waxaan idiga sidaa darawalintan salaam idiga sidaa intaa ka tiray leeyteen doonayaa inaan ka magacaabo oo aan doonayna inaan gudoonsiino maareeyaha shirkadda Khadar Jibriil Aadan baa ninka labaad oo ah madaxa gaadiidka Faisal Cabdi Haaji Diiriye madaxa saddexaad ee soo raaca waa Sahal Cumar Cali madaxa shaqaalaha shirkadda Heeko ee guud oo dii aan ugu mahadnaqayno maamulkaaga weynad wax ku celisa maamulka inaad xun ka yar qaada ma ahe weynad xun ku yar celisaadii caawo farxad labaad baa ino dheero gobolkeeni shalay aad buu dabaaldegay oo faraxsanaa oo macaamiisheena ay hoggaaminaysay sidoo kale shirkadu waa kala qayb qaatay iyadoo ixtiraamaysa oo jecel kasamiriskeedii baaleeda bariga guud iyo tiim hoggaaminaya waxay kala qayb galeen berbera oo farxadii dadweynaha maadaama ay macaamiisha ugu badan way la muujiyeen guula way keeneen koobkana waynu rajaynaa magacyo subcad fiicana waa ka soo yeenay marka hore xisaabna way socotaayee maamul ahaan iyo shab ahaan ilaahay dirti waynu isku cafinaa laabteenu xaadhan waynaynu rabidaanta keenaa ilaahayna inagu gaarsiiyeen ka rajaynayna dee ragu horta marka hore wada fartay wada guuleysanay haddii alla ka dhigo wixii halkaa laga xaariyo iyo wixii kaleba dhammaantood guud wada taaganahay waynu ugu mahadnaqaynaa abaalmarinta runtii ujeeddada aynu ka leenahay waxa weeye laba ujeeddo mar waxaynu uga jeednaa dadkii dadaalay ee shaqeeyay ee sanadka muuqday in la abaal mariyo ujeeddada labaadna waxa weeye in inta kale ay sanad walba la tartamaan oo tartankaasina inoo socdo oo shaqadu inoogu wanaagsanaato ay ujeeddada aynu leenahay waxa weeye in shaqada aynu ummadda u hayno inay inoo wanaagsanaato maareeyaha guud ee shirkadda korontada ee Heeko Khadar Jibriil Aadan oo madasha ka hadlay ayaa ka warbixiyay sooyaalka shirkadda korontada ee Heeko adeegyada ay bulshada siiso iyo guud ahaan guulaha ay gaadhay shirkaddu muddadii ay jirtay ilaa runtii waa habeen shaqaale weynuhu ay leeyihiin
وحفلة ديني لابد أكون يصدق هي لواتن كا هبينك شغالة إسكالة رنتي وحن شعلها يا هل كان إن كان دمانتين إن كان مهد عليو لذلك يجهدي يوالاتي نمدي يشقوناكي آموتسين إن المركة هريدين هو مهد سنتي دمانتي إن حفلة دن وشيت كالجلي هي السنة دول باللغة بتاعي السنة كي طمنات هاي إن وقومي سنة وحوية إن شغالها لقولي يهري قليو تابدل كيدنا ما عميش أيو هلان أديك وفن أو ونكسن وهلان سنة كسمر كل حساب توم أيو أما مركا ريبوت ديارنا إنه يعني برسنتيج كا يعني كبحة دنجود كبحة إيه بلشة ده كسر نقطة إن جود هان مركا الجارو وحويا وفودي سمتي ويا وهي أبو كبحنا ووح أي أمد وذا جرنا صو أنا هنا أنا نوقف كي كشيء إنه سكلا هنا هنا أنا سكلا هنا ووح عدوية وح كم ده شارع عمل كستوى كبحية ليرنا يا هذا مجدي ده أنا لحين أما قروح ده بريشة ده كم مقطع أيها كم ده سلقيه ده نبت جريدة لقوا إلى عليه مال والبا كفرن با كم ده مساجد ده أيها كم ده يعني وح كم ده أرنتي شركة دوسين حريص له يعني وحويان أيو عاوسة أما أيو قبطة واحد شرده هو ده أيو قادر إنه إله بين السياق قف ولا أكسشين بقاطة إله بده قف أكسشين تاسية واحد شرا ضد أكسشين تا أبن هلم أو أي حنون كوي مادين وأنا وودين إن أي عصبة تالا ده لو كاتكان أجري هيا له أما حلي غم كروي شركة دو أكسشين تا أجري أو بحياة فري بالغري عياري كسعودي هذا كسعودي قبل كساحب ده هل كان يمكن يقدم بيسوى حكوا صورين كوحدي شركة ده مال جريسي أو هل كان يدبر كي يكسورين رنتي ده فاينل كي يصوب حدا يا شركة ده عيا ده مال جريسي وين كفر أحسن تشركة ده إن وحي قبل كتقدر يدق مدى برع يبل شديدة وحي واحد رؤى إيه وحكوا سو كورنيا إن مرور بيسكرب تاكتو وقدام بين وحاب المرنة كل الدول لجوما موسى شقالها كل الدول أي شركة دكورنتا ده هي كو إما قال ده برعو فهمي كي سحرسي بلشتي في برعو ما شاء الله سودو هذا لجان قات شركة التلسوم محمل وحي الكود ديارسي أديق إنترنت كأي فايبر أوبتيكا كاسو حواريه سوكا لقوء لهين وقوشي وإيشا بلك تيدا انتو سوقوا لنايو هذا البقم هاجر اللي إيكو استعمال سوشيال ميديا كل الدعوة ورركة عيارها هي أونلاين جيمز كا هدبا محمل صوغ الشجور جاجا حفيز كاجا هي جوب تعدى الشقو فضلا نجلسوا حديد نمبر كجابن وانتو